Say after me. First kalima طيب. لا إله إلا الله محمد رسول الله. Say again after me. لا إله إلا الله محمد رسول الله. Say first kalima after me. لا إله إلا الله محمد رسول الله. Say first kalima after me. لا إله إلا الله محمد رسول الله. Say first kalima after me. لا إله إلا الله محمد رسول الله.